السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہا دل دا رکھ معصوم اڄاں، کہیں تلے بھا چا ٻالی۔ ہا دل دا رکھ معصوم اڄاں، کہیں تلے بھا چا ٻالی۔ تلوں پاڑاں کوں آ سیک ڳیا، اتوں سڑ ڳئی ڈالی ڈالی۔ او خبر نی کیڑھی ہستی ہئی، جئیں کھیݙی کھیݙ نرالی۔ اکھ بھال کے شاکر غور کیتا، ہئی سامݨے باغ دا مالی۔ اکھ بھال کے شاکر غور کیتا، ہئی سامݨے باغ دا مالی۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔